بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ آ کجام نشانیاں آں چہ گوشت کنے کہ بندہ واقعی اللہ چہ محبت کن؟ اولی نشانی اتباع رسول صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم رندگیری کنگ۔ انچو کہ اللہ سبحانہ وتعالی فرمانے سورت آل عمران تہا 31می آیتا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ اے پیغمبر، بگوش ہما مردما کہ ہر یکے اے چیزے دعویا کن کہ ما اللہ چہ محبت کنیں، گڑا شما منی رندگیریا بکنے۔ دومی نشانی ہمیشی کہ بندہ اہل ایمان واسطہ نرم بی اور کافران واسطہ بیزاری اختیار کن، برات اختیار کن۔ انچو کہ اللہ سبحانہ وتعالی فرمائنی مائدہ 54می آیت تہا، فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ، کہ اللہ سبحانہ وتعالی کہ ہنچیں قومے کاری کہ آ اللہ دوست داراں و اللہ آہاں دوست داری۔ أذلة علی المؤمنین، نرم مؤمنانی واسطہ، أعزة علی الکافرین، اور سخت کافرانی واسطہ۔ یجاہدون فی سبیل اللہ، اور اللہ راہ جہاد کناں، ولا یخافون لومة لائم، نہ ترساں ملامت کنوکے ملامت کنگا چہ۔ ہنچو کنزیں سیمی علامت نیمگا اللہ ملاقات شوق پیداک بی توکا۔ ہنچو کہ حدیث تہا کیتیں بخاری ءَ، من احب لقاء اللہ احب اللہ لقاءہ، ہر کس کہ دوست داری اللہ ملگا، گڑا اللہ ہوں دوست داری اے بندہ ملگا۔ چارمی علامت، اہل زمین تہا آئی واسطہ قبولیت پیدا بی۔ انچو کہ حدیث مسلم ءَ گا ہستیں، ان اللہ اذا احب عبدا، اللہ تعالی جب ایک بندہ گما دوستی کن، گڑا جبریل علیہ السلام توار کن و گوشتے کہ من فلان بندہ گما دوستی کناں، آئی دوست دارے۔ الی آخرہ، ثم یوضع له القبول فی الارض، گڑا آئی واسطہ اہل زمین تہا قبولیت پیداک بی۔ پنچمی نشانی، آئی تمام اعضاء جو ہستیں اللہ حکم مطابق بن۔ انچو کہ حدیث تہا کیتیں، یعنی حدیث قدسی، اللہ سبحانہ وتعالی فرمائنی، فإذا أحببته كنت سمعه الذي يسمع به، کہ ما اگہ کہ دوست بداراں، گڑا ما آئی گوش باں، ہما گوشا چہ آ گوش داری۔ یعنی ادا چہ مراد ہما چیزیں کہ اللہ جو چیز دوست بی، مردم ہما چیزا گوش داری۔ وبصره الذي يبصر به، اور ما آئی چم باں، ہما چما چہ کہ آ چاری، بزاں ہما چیزا چاری جو اللہ دوست بی۔ ويده التي يبطش بها، اور آئی دست باں ہما چیزاں گری، یعنی ہما چیزاں گری جو اللہ سبحانہ وتعالی دوست باں۔ ورجله التي يمشي بها، اور ما آئی پاد باں کہ آ آئی سرا روت، مطلب ہما جاگہاں روت جو آ جاگہ اللہ سبحانہ وتعالی دوست باں۔ ششمی نشانی شیں کہ اللہ سبحانہ وتعالی آئی ءَ بچینی چہ دنیا ءَ، انچو کہ طبرانی تہا اتکا، اذا احب الله عز وجل عبدا حماه الدنيا كما يظل احدكم يحمي سقيمه الماء، کہ اللہ سبحانہ وتعالی اگہ یک بندہ گما دوستی کن، گڑا دنیا والا چہ، دنیا چہ انچو بچینی تے، انچو کہ چہ شما چہ یکے وتی بیمارا آپا چہ بچینی۔ ہپتمی نشانی شیں کہ آ مردم تہا، بندہ تہا، مزاج تہا نرمی پیداک بی۔ انچو کہ مسند احمد اتکا، ان اللہ اذا احب اہل بیت ادخل علیہم الرفق، کہ اگہ اللہ سبحانہ وتعالی یک لوگے مردماں دوست بداری، گڑا آہانی توکا نرمی، آہانی مزاجان توکا پیداک کن۔ ہشتمی علامت ہمیش ایں کہ اگہ اللہ سبحانہ وتعالی یک بندے دوست بداری، گڑا آئی جان ءِ، مال ءِ و آئی جن چکانی تہا آزمائش، ابتلاء مان کن۔ انچو کہ ترمذی حدیث اتکا، ان اللہ اذا احب قوما ابتلاهم، کہ اگہ اللہ سبحانہ وتعالی یک قوم یا دوست بداری، یک مردم یا دوست بداری، گڑا آہاں آزمائشان توکا کن۔ نہمی نشانی ہمیشیں کہ آ باز ذکر کن، کثرت سرا ذکر کن۔ انچو کہ اللہ سبحانہ وتعالی فرمانی سورۃ البقرہ تہا 152می آیتا، فاذکرونی، منا یاد بکنے، اذکرکم، من شمارا یاد کناں۔